ንግብፂ ገፂ ኢልና ምሰደ ኣብ ግብፂ እውን ከምቲ ንደልዮ ስለ ዘይፀናሓና ንባሕሪ ንኽድ ተባሂልና ሕጂ ኣብ መንገዲ ኣብቲ ሕዱድ ከሎና ይብል ነይሩ ኣብ መንገዲ ማለት እዩ ኣነ ቁመተይ ነዊሕ ስለ ዝኾንኩ ስኻ ምስም ዓበይቲ ምስም ሰብኡት ኢሎም ፈልዮምኒ ኣብ ግብፂ ኢሉ ማለት ካብኡ ሰላም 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 ሎማ ዓንቲ ክዛረበልየ ንደል ዘለኹ ኣርእስቲ ብዛዕባ እዛ ትንፋስ ትብል ትኸይድ ደላ ካምፔይን ማለት እዩ ብዛዕባ ክዛረበኩም ምክንያቱ ንምንታይ ና ኣበጊስናያ እንታይ እዩ ትፍርሒ ስለምንታይ ንምንታይ ከትንፋስ ኢልናያ ቁሩብ ብዛዕባ ክዛረበ ሞ ስኻትኩም ውን ኢንተርኣክሽን ማለት ንቀያየር ሓሳባት ንላዘብ ማለት እዩ ከምዚ ሓሽ እዚ ንወስኽሉ እዚ ንቐንሰሉ ንባሃል ብሓንሳብ ኮይና ማለት እዩ ካብኡ ሓሊፈ ኣብዚ ኤውሮጳ ማለት እዩ ኣብዚ ቀረባ ግዜ ዚ ከምዚ ነብሰ ቅትለት ገለታ ትፈቲኖም ሰባት ማለት እዩ መናእሰያሲ ነብሰ ቅትለት ገለ ፈቲኖም ሕጂ ምስ ፈተኑ ማለት ክዛረባ ኣለኒ ቁርብ ክዛረብ ስከ ኢለ ማለት እዩ ብዛዕባ እውን ቁርብ ክንዛረብና ንምንታይ እዩ ትሰብሲ ኣብዚ በፂሑ ከ ዝኩሉ ሓሊፉ ሲ ከምዚታት ስጉምቲ ድወስድ ሎ ሲ እስከ ቁሩብ ከ ምክሪ ንነግሰሉ ወይ ድማ ናይ ብሓቂ እስከ ትፀገማት ንርኣዮ እንታይ እንታይ ንኣኩቦሞ ትፀገም ቀሲልና ከዓ ሓባር ናብ ፍታሕ ክንከይድ ትብል ኣርእስቲ እውን ኣላትኒ ማለት እዩ ስለዚ ኣብዚአን ኢና ክንዘራርብ ማለት እዩ መጀመርያ ግን ትማሊ 8 መጋቢት እዩ ነይሩ ትማዕ ተለብ ዝኮሜንቲ ትማዕ ኣለካ ፅቡቅ በሉኒ ተደይ ኮይኑ ቅርብ ክብል ማለት እዩ ስማዕ እንድሕር ኣሎ ፅቡቅ ፀሓፍሎይ ማለት እዩ ፅቡቅ ስማዕ ክብሉ ተስፋ ገብር ትማሊ 8 መጋቢት እዩ ነይሩ መዓልቲ ደቂ ኣንስትዮ ማለት እዩ እንቋዕ ናብ መዓልቲ ደቂ ኣንስትዮ ኣብ ፀሓክ ንብለክን ማለት እዩ ንኩላትክን ደቂ ኣንስትዮ ምክንያቱ እዚ መዓልቲ እዚ ካብ ወፃሕ ዝነፀለ መዓልቲ እዩ ደቂ ኣንስትዮ ኣዝየን ውፃዓ ስለ ዝነበራ ብደላ ስለ ዝነበራ ጭቆና ስለ ዝነበራ እቲ በጨቕ ዝበለ ጭንቀተን ስጉምቲ ስለ ዝወሰደ ካብቲ ላይን ስለ ዝወፀ ተቃውሞ ናይ ኣዴታት ኣብ ሓደ ፋብሪካ ተቃውሞ ናይተን ኣብኡ ኮይነ ባራይ ኮይነ ዝነበራ ደቂ ኣንስትዮ ኣብኡ ምስተቃፀላ ኣብቲ ፋብሪካ ምስተቃፀላ ካብኡ እንዳሕሪ እቲ መዓልቲ ክኽበር ጀሚሩ ማለት እዩ ስለዚ ብወፃ ወፃዓ ዘንቀሎ ንፍትሒ ዝፅውዕ መዓልቲ ስለ ዝኾነ እንቋዕ ኣብቃዓ ክንብል ማለት እዩ ጓል ኣንስተይቲ እንተልና ኩሉ ማለት እዩ ኣደይ ማለት እዩ ሓፍተይ ማለት እዩ ጓል ሓትነይ ማለት እዩ ኣሞይ ማለት እዩ ልዕሉልካ ኣደ ማለት እዩ ኣደ ሲ ማለት መሰረት ወይ ድማ ከምዚ ወሃዮ ናይ ሓደ ውሉድ ናይ ሓደ ሰብ እያ ካብኣ ውሉድ ምስ በልና ማለት እዩ ወላድ ምዃና ግደፍዎ ሞ ብዘይ በኣ ክትወለድ ኣይትኽእልኒ ኢኻ ምስ ተወለድካ እውን እንተኾነ ምስ ተወለድካ እሳ እንድሕር ድኣ ጥዕና ኣለዋ ጥዕና ክህልወካ እዩ ቅሳነት ኣለዋ ክትቀስን ኢኻ ምህርቲ እተኮይና ክተምህረካ እያ ኩሉ ነገር እንድሕር ድኣ ታዲኻ ኣለዋ ነቲ ውላዳ ብዘይ ዝኾነ ክፍሊ ብዘይ ዝኾነ ክምለሰኒ እዩ ብፍቅሪን ብሓልዮትን ነቲ ውላዳ ነቲ ዘርኢ ዝኸውን እሳ ካብኣይ ኩሉ ነገር ዝወርሶ ማለት እዩ ዋላ ካብ ባህሊ እውን እተኾነ ሃይማኖት እተኾነ ትምህርቲ እተኾነ ኩሉ ካብ ኣደ እዩ ዝውረስ ኣቦስ ግዜ የብሉን ደገ ደገ እዩ ኣደ ግን ካብኣ ስለ ዝውረስ ሓንቲ ጥዒቲ ጓል ኣንስተይቲ ትሕር ኣላ ጥዑይ ሕብረተሰብ ህነፅ ማለት እዩ ጥዑይ ፋሚሊ ህነፅ ማለት እዩ ቁሱን ሰላም ዝነብረላ ነዛ ዓለም ሕብረተሰብ ፍጥር ማለት እዩ ስለዚ ናይ ብሓቂ ኣብ ጓል ኣንስተይቲ ወፍር ምግባር ማለት ነቲ ሕብረተሰብካ ናይ ነዊሕ ምሕሳብ ማለት እዩ ስለዚ ናይ ብሓቂ ደቂ ኣንስትዮ ኩሉ ዓይነት ማለት በላሕቲ እየን መስተውዓልቲ እየን መብዛሕትኡ ግዜ ኣማኸርቲ ዝኾና እቶም ዓብቶም በላሕቲ ሰባት ደቂ ኣንስትዮም ኣማኸርቶም ዝገብሮ ናይ ብሓቂ ናይ ምስትውዓል ዓቕመን እውን ኣዝዩ ሓፍ ዝበለ እዩ ስለዚ ክምሃራ ክሰርሓ ኩሉ ድሕረ ባይታ ክረኽባ ድሕራ ባይታ ጠጢሕለን ናይ ብሓቂ ነቲ ሕብረተሰብ እሳትን እየን ሰረት ማለት እዩ ስለዚ ኣብ ደቂ ኣንስትዮ ወፍሪ ምግባር ማለት እዩ ምትሕልላይ ባይታ ምፍጣር ናይ ጥዑይ ሕብረተሰብ እዩ ሞ ንሕና እውን ንፃዓረሉ እየ ዝብለኩም ማለት እዩ ንዓኻትክን ከዓኒ እንኳ ኣብቃዓክን ኣብቲ ሰናይ መዓልትኽን ማለት እዩ ኣብ ዓደ ጣልያን ብሓንሳብ ኮይና ክነብዕሉ ሓሲብና ምስ የሕዋትና ሰደታትና ግን ብሰንኪ ዝኸይድ ዘሎ ሕማም ኣይበዓልናየን ማለት እዩ ኣብ ዓደ ጣልያን ኩሉ በኺሩ እዩ ዘሎ ኣኼባ ኣይፍቀድኒ እዩ ብሓንሳብ ኮንካ ምፅላይ ኣይፍቀድኒ እዩ
وحدات سبات كاب كلتا لعلي متخابون اي فكرنيو سلازي سكاب علات سلاسة ورحي اربعته كل عينات نقرات تطويل سلوزولو ابعاد تاليان تتحاسي بزنبره عايته تقبرن مالاتيو ما عادت دي كنيستو خاني ايب عالنا يون مالاتيو منياتو تي تحمام كمستري ووت في كورونا فيروس اب كلو ديزاور فيروس كونيلو بفلاي عاد تاليان المسوا ايدولو مالاتيو شدش ميت سوات ميتو مالو شدش شخص هونو تتقيع مالو سلازي نايب حقي بزح تلوايو غير زلو بزعد مدربرا خوينا زلا زعد مالتيو ما عاد متنققتات تي زلو بفلاي حج مالتيو ابعدنا ون اتي بهالالو يخدننا حادثب حاد طاليان ممهر مالتيو او ستحزلو يبهالالو يخدننا مزخنه بزيوم طال بزوم تعدو يجميرو انقعقوا بانا يجمر بزي عاد ما اسورنا نيرو كلاتنا زوم سدتنيات اكيبو حاد طاليان دويلو سينتايلو እዚም ስደተኛታት ምስ አባቆም ምስ ቁስሎ ምስ ቁማሎም ሲ ናዓቶም ጂሐዞም ትኸሚል ዩነቶም ጽሪያት ዝሐዘና ኢሉ ደውሉ ማለት ዩ ሐጂ ኮሚዩ ማለት መጥንቃቅ አድላዩ ጣዕም መጥንቃቅ አድላዩ ባአቶም ጀሚርሎ ማለት ሲ ቲ ዶብ የብሉን ዝቫይረስ ማለት ሰብተ ዝኸውን ማአሰርዎ ዶብ ምገበሩሉ ቲ ማሕዋትና በዓሊቢያ አሲሮሞም ኣለው ዶብ ገይሮምሎም ንቫይረስ ግን ደባይ ገብሩሉ አይካሉን መጪዎም አለው ማለት ስለዚህ እዛ ዓለምና ቡዶባይ ኮነትን ክድዳ እንታይዳ በሐባር በሰላም ሐቢርካ በሰላም መንባር ሐቢርካ ናይዛ መሬት ሐላፍነታው መኻኒ ሰላም ክንብራ ዝገልዛ ዓለም ማለት ስለዚህ ንሕና ግን ከምደቀ ሰባት ጽቅላና ንሐድሐድና ከነዋአስን ምስተሐደደው ክንገብር ጥራህ ነበር ማለት ይ ግን አብዛ ዓለም ድህርዳ ሽግር ተፈጥሩ ንሁሉ ይውዘልኻ ከመ ማለት ስለዚህ በሐባር ንፍታሁት ዓለም ንሰላማዊት ዓለም ንጥሪት ዓለም ጥራህ መጻሪ ማለት ይ ስለዚ ሎም አመት አይገበርኛ ነውና አብ አድ ጣሊያን ግን አብ ካለ ግን አብ ሰፋላለ ብድሙ አብ ዒልኩኖ ማለት ይ አጆኸን ቀጽሎ ክብለ ክንደል ማለት ይ ዳሐር ዝናይ ሱዳን ካር ይኹመሎ ማንት ማለት ይ ዝናይ ሱዳን ካኒ እዚ ሐድሽ ቀደማይ ሚኒስተር ማለት ይ ፈተነ ቀዝለት ተገይሩሉ ነው ፈተነ ቀዝለት ተገይሩሉ ነው ማለት ይ ሱዳን መቺም ጎረቤትናም ስለዚ አብ ሱዳን ለህራ ጸገማሉ ክጾልወና ከም ዝግል ክንፈልጣለና ኢትዮጵያውን ከሙ ሱዳን ድህር ዑመር አርበሽር ማለት ይ ድህር ናይ 30 ዓመት ዲክታተርነት ወልቀ መላክነት አብዛ ሐለፈ ዓመት ማለት ይ ህዝቢ ተሪር ተቃውሞ ገይሩ ነውህ ተቃውሙ ነውህ ሰላማዊ ሰልፍ ገይሩ ንበሽር አልጊሶ ማለት ይ ንበሽር መሰል ጎሶውን ቀልጢፎ ምስተኩ ወተ ኃይል መንየም ተሞት ሀደራት ይምኒ ነቶም ወተ ሀደራቱን ተቃውሞም ህዝቢ ንሕና ብወተሃደር ዳግማይ ኣይንምራሕኒና ኢሉ ተቃዊምዎ መዓት ምቅታል እውን ኣጋጢሙ ማለት እዩ ኣብ መወዳእታቶም ወተሃደራትን ብሓይሊ ኣብ ስምምዕ ከም ዝመፁ ገይሮም ህዝቡ ስዳን ሕራ ይበሉ ካብ ወተሃደርን ካብ ሲቪልን ዝቆመ ሓደ ጉጅለ ተፈጢሩ መሰጋገሪ መንግስቲ ይግበር ተባሂሉ ሽዱሽተ ካብቶም ሲቪላውያን ማለት እዩ ወተሃደር ዘይነበሩ ሓሙሽተ ከዓ ካብቶም ወተሃደር ገይሮም ኣብ መሪሕነት መፂኦም ማለት እዩ ንሰለስተ ዓመት ዝኸይድ መሰጋገሪ መንግስቲ ኣብ ሱዳን ቆይሙ ማለት እዩ አብስራን ቆይሙ ማለት ተኸነ እዚ መሳጋገሪ መንግስቲ ቀሊል ቡድሆ አይከጎጥመኒ ምክንያቱ እቶም ናይ ዑመር አልበሽር ዝነበሩ ማሐወራት አብ ጸጥታ ዲዩ አብ መመሕዳር ዲዩ አብ ፖሊስ ዲዩ አብ ኩሉ ስለ ዘለው እቶም ናይ ቀደም ማለት አብዛ ሐለፈውን እቶም ወታደራት ከጣይስዎም ገዛኹም ክዱ ምስ ተባሉ አብ ካርቱም ዕግርግር ገይሮም ነይሮም እዮም ትዝክርዎም ማለት እዩ ስለዚ ሎማ ዓንቲ እንታይ እዩ አጋጥሙ እትሰባይ ካብ ኦፊስ ንገዙ እንዳከደ ኸሎ አብ ቅድሚው ቦምቢ አጻዊዶም ብሉ ጸኒሑ ማለት ቦምቢ አጻዊዶም ብሉ ጸኒሑ ማለት ቦምቢ አጻዊዶም ብሉ ካብ ርሑቅ ሪሞት ገይሮም ዝቋጸሩ ቦምቢ ማለት እዩ ታማኪና ናይቲ ፕራይም ሚኒስተር ምስ ቀረበት ቲ ቦምቢ ተፈንጂሩ ማለት ዓድል ገይሮም ግን ቁርብ ተን መኻይን ሓደ ጋጥሙን ሓደ ሰውን ተሃሲ እምበር እቲ ፕራይም ሚኒስተር ኣይሞተን ዝኾነ ሰብ ኣይሞተን ካብ ርሑቅ እውን ብካላሽን እውን ተኪሶም እዮም ዝብሉ ኣካላት እውን ኣለው እቲ ዝገበርዎ ቦምባ ግን ኣይ ማለት ሰባይ ቀተለን ብዕድል ማለት እዩ እቲኦም ሱዳናውያን ሕጂ ዝብሉ እንታይ እዮም ናይ በሽር እዮም ምክንያቱ እሱ ን30 ዓመት ዝነገሰ ኣብኡ ማለት ኮራፕሽንን ገለመታትን ዝተጠላቀዩ ን30 ዓመት ማለት ዝተጠናነገመ መምሕዳር ቀልጢፍ ካብ ሓንሳብ ከተልግሶ ይትኽልኒኻ ስለዚ እዛ ሓድሽ መንግስቲ ቀስ እንዳበለ ቀስ እንዳበለ ነቶም ናይ በሽር ዝነበሩ ማሕውራት የልግሶም ኣሎ የጣይሶም ኣሎ የኣልዮም ኣሎ
سلي أبزي زي محقوس نبزو حد فتري بنا وترب حصله زخنا ما سلي تم سودان ويان تام زبولو تم أنا زروح بقوم على تيو ناي بشر ترف يوم ناي بشر سور يوم نزنا جر جيروم وي إلنا إن ترتر يبلو على تيو من يات خوينا تلو يعني وكاي بده يحرق زغيد بمباتاتون فنجتا تقبيرت أنا حونا العلاقة سلو زخنا حجز ناي بشر محاورات كابل تفو كلجس أي كل سلازي كم زي تناي السودان لو ما عندي أقعد يوم على تيو إتوم تي السودان وين حجي زس جو أم نجرب السودان تايو إذا ما استعجل غير من قصة نسلا استعمل تمارين زولو أمود أتعب معرفي وخيبة صحة فحفح قيمة سئم سوق زولو مغنياتو تي محاورات ناي بشر جنا أبتهزبي حنفش في فترة دلي نابنت ناي باني مغنياتو أبو طبعا ونالو وساتهم تم ناي بشر زنبورو أبصف على لنتف حلو مالت أبتهزبي نايبانش سنت كجاتمو نايندار سنت كجاتمو أو عقر قرك فتر تمنجستي مقطس أرك سؤنونة نجر بزحهم بوش تقولنهم ذكالو سو أمزبلو مالد سلاش جتنا توم زلوا سجاد ناي السودان وين تايو تمس هجا قر منجستي سلست عمد كأخله كيود دحرت وتهدر كحزونة السلطان يفرح له تيم السودان وين مالد كل جزء بس حلوه أم جن إذا فرح زي الله مالد سلست عمد توديو تمس هجا قر منجستي تتفتير جن أنت أيوز بحال تم تقاومتي أبصفل عليه بتعزله تقاومتي أتيوم دوما كراساوي مريج أتجيرو فدرالو منجستي كأمو زبل حلم تاتي زلوا أو بتفدرالو منجست ناي مقامون ناي بعلو تجمعات كلمة سجاء تعلو ماني أتو زن ناي إست زلوا بعلك سلابو زلوا خبابي دحر فدرالو منجستو قيمك دحر ناي منتس على حطه خير قربا زبل سجاء تعلو سلازي إني هاو السودان وين إذا سجعت على اللوهم جن إتزم تقوى لوت مالتيو ليت معلتن يعق مالت قحلهم يحلو ولو إذا يبدو هتات زجن يقعد ما معلم مال تسفان قبرك أني بتمود على تارجيت خبر تح دوما كراسوي فتحوا السودان كفتر ماني عطو نعنا خم عين السودان تدلينا سلام زلوا السودان تغني يهزمنا نجيدو وفيرو أتيو وتشو منا وبروخ ما حيز غل مسجرو أبو تزينا جدو مسجرو أبو تنتري بتشحن تري تواتيو تهزبنا تهاجرناهم حفك ولكن سلزي رجعت السودان كتلوهنا نمنا فتحوا يتكا فتحوا تغينا فتح قتلوهنا سلزي هنا مالك إنيه كم زي تناي السودان لو ما عند مالكيو كوا حليفو حنتي فيديو خريقكم يا مالكيو نايتا تنفاس تبل كنزارة بنا لو ما عندي زعبات تنفاس تبل كامبين ناسي كنزارة بنا كرمي أجن حنتي تمالي زرع أخوة سمع أخوة فيديو خريقكم مو أنا رجوان إيرت رابي حب أسمرها توليد عبير اسمع أردن أحسن تعمل تفضل بقوت يعني مكرة مكرة تبل كلن يوت هلن مرحك هلن بس انت عم هنقبرينا جدا كفتاع ضغطوت سألك عادي ما حري كومون سرايات يوت تسوى زي بلو يوت مسرايات يمن كيت لا بحري وبحرها تنبع مالتي لا بيمن كينا مالتي كاب يمن او بزح كمان ايضا احنا لا تنبع كينا مالتي كاب اب يمن كمان وقع جميل عدنا زي اخر الناس يمن كان مسيحة وقع جميلنا بحري قرنا خال عجزه بحري جنا خلا جزء نب سودان كنا ولدي بحري كان فوتها وخمتها وكحد بريح تسا كاب كتاب بتسوى زي اللي هو موتش يا هم يعني راح سواتين يمن كنا بحر بسحرة جنا همان جبزة كنا ولدي جز جبزة كنا ها جبزة الله نبرنا بركنا بحرنا بتلان خير كمان حسوا نبرنا جبزة كنا تسوى الله مرتي الله كلي الله عدي حاسي بعملات الدهر خلني ناطر عندنا خايف يوروبا نوتو هاري النحاء نبي يوروبا عاطف ويكسنا أنا كندا مهني راح حسيت حدا حسيت خطأ بس حمانة جبر عمي كم كان بس كل ما تيم في رأيي تعود كل يوم من مالتي بس خمسة مسوي سوق عدي خمسة حاوق عند بحنسة تفرينا مالتي أنا بحري جيرت كل أنا تيم مالتي شو عت معاتب بحري لبيلي عدي لا كبجمر تفرينا عبدي مالتي عدي شو عدي ذكرني لي دابا خير دويلة لا مالتي عبي الله تفيني حريت فلو براس كمي كحاجة كان عادي ترين
عادي أنا قال عادي عادي المكان أكنتي بحر مكان رئي أنا شو عادت مع تجارة بحر رئي على المكان صخ نتصخ ما يفتحنا عادي اللي دابر قوة أسمع تكملت بحر جرا مزعمتي عاب بحري ده سلست معتي عادي هم يتسمع وانت تي يوتي قبل الدنيا ده سلست معتي كده عاب كان بس عبيتي لبيني يا مالتي بحر مكان أقول لك أنت لأن وركو حانت تماهي عندي سب خمس سب سلم تمت سب تخوي لمت سب تخوي لموت سنة رب حمله هي وسا زين ده هي وطنا أنا حا سات سلة سلم تاي نفس أنا أطل عتنا خوف الناس أبو خير نخ ما دين قاعد ساز ولا ساد سنة يا كتسمعوا وتاني حوم زمان اسينو انا ردو ريدوان ازبال ارتراوي ابس مراتو لي دخا عبي جن ابي ارترا تسفا سلا زينبره تمرت سلا زينبره كل سب وتس سلا زينبره اناون نسدت وتي مسادي يبلالو مالك حقيو تمرت زنبر نيرو انا بي ارترا محلو خنيره اي موصا خنيره هو تزهلو نيرو زغل سب اي موصن مالتي حقي مالك حجي ناب يمن كيدنا يلو مالتيو مسديو تحت عدمي نيرو يمن مسكرناون حجي سوم نارباش كنوبرو يمن حاسيبو نيرو مخون يمن كا اوغ صنيحنا اي نا ارترا خاغل الناس نا يمن كا اوغ صنيحنا ما خا اوخ انتي نغبر نغيد نغبص نقصل نغبص غبصيل لامسدي اب غبصون كمت ندلو سلا زي صنحنا نبحر نغيد تبهيلنا حجي امنغد ياب تحدد كلنا يبل نيرو امنغد مالتيو انا قمتي نويح سلا زخونكو تخام مسوم عبيت مسوم سقط إلهم فليومني أبجد تيلومان كاو بينو نعد تاليان أجي زي ريدوان مالتيو بنو إيشو مالت حجريه بيجا كبوها بيجا خديها قال إذا حليل كخمزير لمالت زودي نيشو لين درايو قمت نويح سلا زخون تخام مسوم عبيت إلهم فليوم مالت زي سيم زي أخان تيت تحساس بين مسيلكم أبي إرترا قفا ناش تقول عد أبزي أدمي مقفوه لحرابت ترجع رخيبهم كموتهم لوح زبالة تغينو يقفوهم مالتي حجز انتايو عبت حبرة سب حاليوت زي مهلاو عبت حبرة سب تنقاق زي مهلاو اوش تير ترى مالتي عبدك غانتي عقاتي موزي نوي حيخيلهم زي كابو دي فليم فليم مالتي عبت من قد نايقبت مالتي حجز سنو بحري عبقي سوم بحر شو عطا معالتي قيرو سباتون ميتهم ميم عدت علينا عطيو مالتي عدت علينا مساعته ندي دويلو نقبت مالتي انت ايلوه انا عدت على ناتي قنت بحر سلزر اخوه اي من يلكني نبت بحر غسكسي كيت متي ايلوه تودا ندي مال ندي مال ولا ادما حزان يرا حو مال من اسدما ولا حزان يرا تسا ادي مال اي سمعتون تتسمعون يرا زعلم قفح مخان انت تستوعل يرا نسون ناي سدرابيت مترنا في غيرو ممطان يرو قنت هيوتا بزح انتين روح احبتا نتاه تنفاسس بزح عقداسنت احبتا مخا اولاد حزام مالتي كلقه محاز تنيرنا امسا مالتي سلاسمع اخي سمعته نتا هوتا ازيا كي بقبتا وقعد اخا جبرت لبحر اتي مالتي ادينا زي تحت ادمه مالتي افتا بحر خا مويتا مالتي افتا بحر خا مويتا حسبو حد هنسان من اسو مالتي حزاته مويتا هوتنا تنسان طفيو متايو كله مالتي زنبره منبارو طفيو ناتا هيوتا طفيعه بحماقه طفافا مالتي ناي زختام غريفاتو زختام غريفاتو سلازي ناتا هيوتنا كبرتي ابز صلمات بز بحر زندار اخو كمي لسغريلنا تنحسب كلا امراج يمان صقام تنرنيرنا قربنسا او تتهدنيرا نسون تحت ادمه سلو زونه مترنا في غيرو مسمتا كن انت يزي ناتا هيوتنا بتعمي تاخوينا سلازلنا اينا نعمنا يا سلا زلنا اينا نخبر سلا زلنا اينا بقليلو كم زي حدا اغنيا سغمتي كبيدي تخونات تير عيني غن كساب كنيتا حيوتنا واق على غن اتوا ملاو كاب السودان سي مدهاني توسيدكا عندو قال مدهاني توسيدا نلي با تبغز من يات امان قد خمص خيل زبل حساب غيرا مال بدحر معمات كهيوت هلود بزيركم عينت بسلاخه حيوت كم يخت قتل تخيل
سلازي نتا هيوتنا تمنباراتي ببزح كغدا كمزغل ببزح كغادل كمزغل ببزح كقسل كمزغل سلا تسفا اوريقنا زلنا كمز تسفا اورت سغمتن وسدمو نطفخا نطفق مالك كورونا فيروسي 600 سبات وقت يلدولو بزعد جن زلو حجي طنقاقه زلو قالسي زلو متنقاق كمزغبلوك ماكل كندي سبب عمتاو نحنا كندي سبب زبحر نغفل عمتاو كندي ابتي مدربدا نغفل عمتاو كندي ابي اترا نغفل 3 مليون يوم 30 3 مليون 6 مليون مالتي مس 3 مليون انا طاطرو مع عمتاو كندي نغفل اذا نغفلو نغير اذا نغفلو بقليل خطف زي كل هوت كن قالو سولنا دينا نمفتحو استبغيسنا دينا ططو كنو بلوسي سغمتات نوصلالنا دينا يتحتم سلازي اذا ازي ابحر تطفي هوت بخمزيتاتيو زتفق مالتيو حجني منتا يا ذا تنفاستبل كامبين كنبغسا تجددنا مسلو مال تيرتراوي كاب هاغر وچقلو تاونيز وچ اردنا تنفاست سلازي منياتو ابتا غزو وير ما ابتا ادوسي كنبر سلازي قال تنفاست سلازي انا انغولو غاب انغولو ناب انغولو مزوا سلازي انا تنفاست ين وچ خمدلوسي نفلطينا مال تنفاتي سيلو مالك موصيوس كتنفسيلو زوصل غند حرقوتو مسبله بعل ايتوبيا ابعل السودان كمالتي كي تنفسي او توداليام دصون حدلالو كي تنفسي مالتي قرب نزا عالمسي اكفي حقيره ايا كي طمته كلا امارج الله خيبله تغرو منطيلوم بتزولو بروباغاندا قلطف فايت دونغي ارك بارك بارك ولا فاميليون ولا عركون ولا غلخون قلطف قلطف بهان غينا كي تنفسي ني ليبا غوتو يخيد مالتي ابليبي ام ساعه اخرى اني اب اندر جراوند نايتوم دلالو ام ساعه اخرى تنفاس يلن او اخرى تنفاس يلن كوا حليفو ابتن جلابو مستصعنون ابتن مراكب مستصعنه مالتي فلاي ذكروا يا مرتراين ابي مصعنو ام زمرو اب تحتي تا مركب نهر اخلت ثلاثه قصلالو اب تحتي ام مصعنو او تنفاس يلز موت كامعك تنفاس يلز موت اوخا معك سلازي نستنفس قرب نعرف قرب نحسب يما نتاقى مسكي خلق اما راج قلو دي لداسك قرب نتأمد تهوتنا بقلل اي نتفاقيا ماني عطوزي نيتي هواتنا كتهلونا يعزو كلو اي نت ريسك اندا ابكر منا ندهلو وخلو نورمال نوصدو زلن نيتي هواتيا نيتي تنفاسيا تحان تقنكوه سانت حليفة حليفة سلازي ازي غوزوزي لميدنا يو تصنيحنا ثقيلنا هانكاي تصنيحنا عن اصنات مخانو اطفائي مخانو بسلا زغدف مخانو ازي ناي تقالسنا يو تصنيحنا حجيكنا باوروبا خسري ولهم اب اخر بتشح مالتي من اسي نفس قتلتن من اسي فتن قتلتن جبرال لو ما انت كمان كزرب دفافاني كم زبلكم مالتي ازي اب اوروبا نفس قتلت زفتن نسب وي زفتن زلو اساتهم يوم كمان سكغله زي بالغله زب الى ما تزلخ مالتي لذي انتينا نغبر زلنا انا منتاي اذا كامبين زي حجي ابغيسنا يا بحر تاعتي نهالو اوروبا بحر عاتي نهالو استدنا غورو سبات قالو ابقربا غيزي زاتو كلتو غروب قالو كلتو غروب قالو ابقربا غيزي ني ليبيا زاتو غروب مالي زياتوم حدا غجله كابيتوبيا استوبغوسيم كابيتوبيا تبغيسوم نو السودان يونيروتي حساباتو سغاب السودان ابصحنا امتو با الومم نسوم دلالو جن سودان كاي عرفو قطا ليبيا تو من مالك قطا ليبيا تو حجي انا مسزر راكم تم بيتسب وانا من تايو من تاي تبغيشون كاب ايتوبيا خف سودان تاي بروسس نيروم ديتايلوم بقى اي كنبغسنا مسولونا مسنقول يوم نغيرومنا بقى ولو حريا بسودان عرفو لنا يوم جن سودان كاي عرفو ني ليبيا اتيو مالك قطا خاب ايتوبيا ني ليبيا تيمو مالك حجي اب ليبيا متصاوديو من ديسو كمزي ناتوم حزات ديو او انت اتيخه دلت كيم زحاتو مالك دلت يوم زحات زلو حجي نزم سدرا بيتا ديو زيت ادنه غنزب حاتو مالو زيد اللي وغعزو مخا غعزو خازي اللي بحرك وسط دلو ما يقولو قال لي ابتا ليبيا سلازا اتوكفل طرح بالو مالك كفل بلو مالو ابقرا باجي زاز اتو مالك انت تحاره غجله خاني كاب السودان نغبص خايد كود استوبغوس غجله يمنيرو كاب سودان لغبص خور استوبغوس غجله يرمجي انكا
اب جبت تحشه وي كاو بروسيس تقلصل وي غله متات لمات نسوم كا طويوم لليبيا دقدي قمو مالك نعم كا زيت عدنا غنزه بحاتو مالو كابزيو تناتي زياو كامبين كنغبر علنا مو زي سب مو تردونا له غنا زبلن مالك غنا ساتم عرب عدو مايكروفون لالو يچنقو مالو بفلاي نحانتي يچنقالو تحوا حجز اتوصل يا خبي اخذتم تصلو مشكلتي هوت اب زرمو زرمو نعق هوت زرمو زرمو تم كموز غورو ارتراوان كمن يميل خاصب جميره مبزحتهم حلنا زي يبلهم تمرت زي يبلهم تسو قرصات كمم عينه سبات كحزو غدا انت يلن كم وحرقه سلازي زوم غوجيله كلته غوجيله زيو مالك اب قرب ازاتو يوم زياتهم امتم قندنا عايز سمبودني مهنياتو عمتات اللي بيحما قالو كمزلون ابلنا ناغسكس ناس جينا بارز دي ناغر عليه سلازي كم حبره تسب حجون تعتقنا تدي غوس غوشنالو كلاتنا وو مالن تزير دينا يوم تنبوز حلفنا اتز حلفنا يوم تلينا غيرنا يوم ها انت زي استميرنا يوم تزي حبيرنا يوم زدنا غورو مليام زدنا غورو مليام كين كم حبره تسب بوزح انت غوس غوشنالو بوزح صلوا عند حديرنا له انت سبع تحساس وونك غير 30 10 شحب ليبيا دربي خلو خالص موت ابا على السودان 10 شح 30 شحب مو قال نتفط يبقر يبقى يكبر ابا على اوغندا ابا على كينيا قالوا جروبات محبرات كمهارو انتجريت كونوا زحغزوهم قالوا ابا على كينيا ابا على انغولا استفل عليه ققرب سغاب تر حواز خوت كابن ليبيا حنت من قد حسكا ثقيل كاش حتى خفيل كهوات كتطف اوتات نخفوتن اوتات قرب نخربو نحنا على ليبيا من قد قد ازيو تمرات خمسه يكونه ب تعتقنا مالتي كونغوسكسو لو خنكلال سلازي بخومي ازا كامبين ذاتن فاسبل تبغيسا زلاتنا تاي زنبر حسابك زلو حجو انتي نفس وكفسب ح حصار فيديو نا غبره ناتو تعبدو تخغلص انا عركي اب ليبيا قبيره حاوي اب ليبيا قبيره حفته قبيره حجنا زنوس ولودو كساغاغرو ايدلني انا زعمز موت سبري إذن أسولونا وحينة بارنات كساقاقر أيدوليني إن دابل لغم حبرة السب كنقوز كسولو أبا عال سليقال أنستي سينيقالاوة انتاي قبرالوا مسيلكو عد حدين داخل داي قوز كسولو دكان اللي باخي كودو مالك أب تقرأيون بقاد داير يونيري كوم قبرنير أب إرترا خومو قوز قواس تقبر أي ترغبان نتمنى إساي تسفاز رخ زيب أي ترغبان مانيات خوز عاصل الدلولو نحن لكن كم حبرة السب كنقوز كسولو خنكيل علينا كم حبرة السب كنرد علو خنكيل علينا كم حبرة السب ناو قاسكا غنزم مسدات نور خنبلو خنكيل علينا مالك سلازي حجون بجاهم كاب صباح مساعتو غوهاي كاب صباح مساعتو محوال طرح اذن ليبيا منجد يبقى بقى تمشيطا يبقى تبارنت يبقى ابواتنا بحقوتاتنا نبارنت دقدق تعديقوم تقالي شوموس نحنا ناتنا ولدوك نبارنت امين الله تقبلنا يا خشيت كنلوط امين الله تقبلنا كنقاوم لنا كنقبلوا يبنا اذن ليبيا منجد يبقى ياكل هنا عطوا تري والله ما أقول زمت أقول تسكم كيا بسلا أقول زتهرم كيو مهرمتي أبز بتشق قبل سب زخلوا حليفه متو نبص قتلة كلا نجبر على الله تلازم هذا كامبين حجون زت وعكم دقي ما دقي ما كلاتكم تبغوا بسقيركم حتى حتى الفيديو نعجبركم نتهز بقدر الدول ده حري أتى أقول زول سبون حليه يقولون ده حركة بقى سيلون صدروا خشجر قرط اللي يسكف مالك اذا بزيدوا لهون تبيعوا انت تسمعنا لغا انت ترينا لغا كبلون تبعتوا قلنا قلنا احنا غم حبره سبع اسكت قبلنا تحيزنا يو اتي سبب بينو قالوا سيكل ني نتولد وين تحو طوطو كبلوا ايكل ما كلا مدرخ متنا اخون كوكم قرطي بزعبا زي لنقينا حدا قرب نفسقت لفتن سب قرب لسكفن غداي كزارا بوكم مال ازوم نفسهم زقتلو وين نفسهم قتلت زفتن زولو منا اسي ابزي اوروبا مساعتو مالتو انا بتعميو زحزنن منياتو ابتا ليبيا خلو او اوترخبوم او مسدول كالوم او زلو چنقتوم او زلو شجروم بك بخميم كبزا ليبيا زازوچو بخميم كبزا زغلاغولو طرحك يا قتحز ابزي مساعتو خا كند زير زخونو كند ترف زخونو كندي ازنتو تزخونو عبد الله طفوا قالوا قتريم كل خاخة بتعامل تحز المالك أنا بزم ساعته وسورة جشلة لازبلهم بقى حسب أتينا أنا مسؤولني سلز عزيز تقط سلز أنا حكا سألوا تقبر سلز أنا حبتي بوتا سؤال دغنا اللي بيخو خوص اللي كتر حد سألوا تقبر أنا مو عبد الله ساعته وس ولا بزحون كبر هتقبر لهم نعم
حجي زيوم كم زي فتنة هتجبر زلو أنت يوم من يوم تلنا عملت ورقة زي تنازق مالج كت جزء سلست جزء زي تنازق مالج أنا كنت أز مغركم مسلكم كنت أز أقول تقول يوم كنت أز أقول تقول يوم مغنياتو حق له حقنا يدوبلينا له أوروبا يعني لأن إسرائيل شو عاد تنزقنا هجرات زقوم مالجي هذا سب أبتا مجيء مريا زعته ولا أوروبا وتهجر أو عند حرقاتيو عشرة خبر اللوجو تيني عقبه حطها أبتا مجيء مريا زعته ولا هجر أو كجبر اللو زبل حق اللو ونساتن مال سلسلة سقط مثل اللي خاب أفريقيا خاب إيرترا خاب سوماليا خاني كاب كينات كتهدم كاب بارنت كتهدم أبزح شو وتبتيحها ونش اللي سريحها تنبر الله شو وتكتركبي خا يقول له مدربان سهران تجوع زل خمالي سلازي أبزي أمس أتقوم تفوت وياهم عشرة خمسة لاتكم بعد تاليان تفوت يوم ويا بسبانيا عشرة تليكم ويا بورتغال عشرة تليكم ويا بكال عشرة تليكم تفوت وياهم سلازي خد كود وقول لهم تاعهم فتنا لكم يقوم تقول ويت تقبلنا ويكانت زي تقبلنا نفتنا لكم يقوم تقول يقبل خم غنيات كأني ويا بقلا قطع مع عشرة خان تزي وتشو ويا كعدل تجيرك قبلها عدل تجيرك خاني أي قبل خاني أنت زي تقبلهم خا جن تملس كل جزء لك أبيات مت تملس تملسك ورقتك تم عراري ورقتك معراري خا زعلن قف هذا حرنا بليتك خدنا كذا استغلها ولا سبيت ريحة مريحة تمت لحرن السد سدا تسيلك تركبها وين تسرح تورقتك مسحبك زي مسرحك مالتيو نسرح كونترات رخيبك دي خنابك لغتك ما أنت مرات أتى تزلك سلز خدك كل لغة خبزي كم عدد تلان خدك كل لغة فتي خي أخذ خروز اللغة عد لك ريل كي أخذ خروز اللغة خبر ميت خميت يكو أبولني يوم ويد ما هو أنت إزبال من قصة سماك كسر حني يلك خم كان تخيد اللغة أبتي كل أوروبا حتى أدخل لغة مالي كلون كلون زبلوك مالك نعم نتزوم كلون زي قطع دك نيجيريا اليوم دك كاميرون دك جل اليوم ببحرم بخلل مسانا مساعته أبز زخون أنا ورقة زقب ما زرخ بول ورقة أجت أنا بتعم تسبب ما بزحت أم رجعت يوم زبار جن أبسرع حدا توافيرهم اليوم أبجليلهم اليوم بتيلهم اليوم تمرئهم اليوم تعداد يوم جرم رخيبهم اليوم قلم ملتك ورقة حزو ينبرو مالج سلازي تخبرتي هو تكاسي مسحان زي تكم ورقة كتيراسي اي تخيل نخا ماشي بزح مرة اتاتي زولا بفلا انت ازولوكم وزوم اب عدد اليان يو ابكال عدد عشرة زولوكم او تقبلنا زولوكم ارتن كالوت هاقر عدد تزي تقبل خمسي كجي جاي بولكم تملو سناب تاو عشرة زهبكم العدي او ادمتيكم ورقتكم لحيسكم كل اوروبا يخد زهور تقوليكم تاكي ميقولو قالوا خا تم حدا وجن كأ تم حدا مالتي أب على السويس ديهم أب كله ديهم ولا عشرة زي بالكم أب عدد ألان رجعتهم كتبوا هالتقول يوم مغنياتو حتى أخذ تقرب زلها ميت خام ميت يكونن كقبول خا ميت خام ميت يكونن كل لغة أنا حكا حتى تقرب سلا زلها حتى خا خنت سجخيل ولا عشرة هالو كابز مالتي كنت سجخيل كنت سكول لجن أبا أخذ قبر تقليها تتابع حق على سلكا خفتني غيليو من يعطوا تكيس كام جم مريع بلاش خاينير كاوي كم زوجي لونيرو ولا خب عاد باسبورت متخبل كخيل ما عاد مرة جاز تتها متخبل كخيل نسو خم يلكا جن ميت خم ميت بون كقبل خمالي تكون نسو مرة جاز وسخ وسخ خبل كا شو عون رجعت قبل خاقولي كنا تقول خاقي نقولي سلا زينات يقول مخمالات إذا علم قفعة كنا برايت خلني خمالي تكون كنا برت خليها تهيوت كان دحرالا لا بزح نجار كتري تغليها رجعت لو من يلك قلت يفك على خاطي يفك هم عن السجومتي كتوسي دبلك كود ما حق مزراب مالك نوتو ما بدحرت قريف كام دلها سدرا خاديوم يحوات كديوم عرقت غا تزل خايو سيتويشن كنت حق من جار أنا خم جاي فتنا له جن أي تقبلون حجون كفتني إذا إن إجرين تتحيز إذا له خسر رايكل ما رايكل من عطوا سلة زي تقبلني الكانتي مقرب كاو نات خان كام زراب مالك تدي كوي نسون تقطيز قبرل كا تدي قبرل هس قبر حج دمي خاص ده دبا نعبا خمسة نابله مالك دحر نوتو ما بتقا خزولو ونزي مرأي
حدا قبلوه قولي نسيت قبلوه ما مالك ناتك عدل تأبيبو السوز بلت على منبر مالك تاخونا عدل كي أخاها تريئي نن ناتك كمتي أفات أترانا ممالك أنا زلنا عدلنا كومي سلازن إكلا تقبلوه من حياة تقبلوه من الكون أبسترس زي متو قف بوزح مراج تاتي زولو كاو حاليفو مسكال أوتسوات ونمحواز مسك ما خذ عمل سولو ترح بفايبر بمسنجر كت الدواء أول ترح خموعل مس نويح زقبرو سبات معلال من مخار كم يسات ممكن قبر كن كلال لنا سلازي زغلو حليفكم ما تيخم زغلو سجيركم ما تيخم أبزي بزي تكم تجنيكم بفلها بورقة مالك بفلها بورقة من يعطوتي تحبرت سب كحق زكاة قليل سجع أخوانا كقليل أجاه هذا لك غالي ورقة كنك هو بكاي كل سلسة ورقة كيس كأ ويتا كيس كخد تأخ قبوله خام ويك عند هر عشرة لك خاني نبي أخمل سخام سلسة تأجى ما يقولون نبتي تملو سول عد غير كأ ورقة كأ حس كأ كلا بزح مرة إتا تزول بزح مرة إتا تزول خنا تسبوا ويا بلنا تي تتحساس بنا ما سلسة أما خورد ما أنا بقول كأ سويسرلاند خير نيره كلام سويسرلاند خير نير ما أو إيده هبه شو عسويس كمان دحني منير من شو عاد دوحي أساقي مالتيو مالي شو من نبزع عاد مالي شو من أبت شو عاد دوحي قن رجكت سلز نبراني إيده حريرة أب كامبتات ناقير كل فتينة مالتيو زكاة أو من تساقم كن نطوم أوز نبور نو يحز قبور إرتراني وما خروم نيرة هجوها بلوني مرهلو بني بزح اللو استنس قبزي نبري وساقم ببلكان قرمة تاتي بلوني نيرة أما وداتا شو عدوا رحملو أبي هوتي زخسركو أب سويسرلاند تراي. درج أبي هوتي كسيرة فلتنه. قبل بيا أب سريبت كلهو قرب جزء خسيرة. زنو حبي هوتي زخسركو جزء كن أب سويسرلاندي. تجني قا جحلفكو جزء نيرومالي. جن كم زبلكم تيم حواتنا بالاتي. بعد مسيب بعد تراج زبهال. أب سويسرلاند زلو سوم دب أجوها بلون نيرو. يدو كفون نيرو. دحرية. إذا أسيروم ناي دحرية مالتي نبز عدوا حفومني. أب جا خان برالو. بلا حدا تبغى الله برجنكتني أبتدي زيت بزحش أنا غني رانول من يعطي شعاته ويحمله بزي دخان نقدر تعرفه كبير جن بورقة نزل زي تكم ورقة من يعطي أبزي إنتي مسلو أبو خادي أب ندي خا يكون ندب بخا يكون أبزي ورقة نخي بخا يمزك على سخ بخا يكون كم يقولون شتة تبلو خا يمزك عرو من يعطي ورقة تيبو مخا نزخ بخا خا يم نزب كبو خا يم نعوم هالكي خا انت خيلهم ورقة كم تيجي توها بيمد قبل؟ اتحقق جديد وهم قرب تفرموا حقي مستي دحرى بعيد خا ريومبر نساتهم كدهم قتل كاي كلني. سلزي أبزين دحر نفسه قتلت جيركا. نعاتهم ولا حدا. نتناتك سوشيال تكون نتناتك قالوا عجيب هاي بلوم نسخة نفسه خد قتلك. نسد رخا نيوت كا تريحة خد أبوه مالك. نعاتهم كنت شايف بلوم. بأنت أروتهم أبتي كوميشن زقبور سبعة ترر تيوم. ترر تمشالو فلاي علي تنيا تحت قليم كفزو بلو ابتي ابتي فردي زيزي ما بزحتو شاكاناتي قل نسخة لعلي امكون علم قفعها باتيلكا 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 ورقات كحت كم تغلط راح يأمننا النبسخة باتيساتم زهابو خفردي تجانيكا نبسخة يتعلم مناتو عدلنيا اخا تبا حرد ساقر كايو عدلنيا اخا تسهرات ساقر كايو عدلنيا اخا تخلو ساقر كايو ابزرا غلي لو دحاني ولا حدا مرد بيوت كاس بغل اللي تحلف هاي تغيلني عمال كالونا لو كالونا لو ورقة انها اللوهم كلنا قرنا اللوهم رقعت سينهم نفسهم قالوا يخالوا بزحت زيت فوقها اما ناسياتهم زياتهم كانت هكوني غل ويت تتسبيتهم حدا تبزي تسألهم تتسبيت مالاتيو ابرحوك وينك مالاتيو بزح او انتاو تتسبيت تسأل حكامو ابزخم زي كم تتدلوز تريت أنا حكى قلت إيه فهمتي تتشانج ماله تقول لك زي نفس قتلتها بجزء لوت إزمت بوتها خدت الوت كلها عد ما خدت الوت كلها كنت مرعب كلها حدش نجرا في وقت قتل قتل لابس كلها خي ومزحته تيجي حنقولك زين قبل نبكم زعينة كسرت قط ماله زلز نابزي حدش قانقة حدش علم حدش بروكراسي ميتها وأنا عاتم كا يتشان قمه حتى يرسقون تي وجد مالي كأون تزحلفوه مالي
تحلفوا تراوما تحلفوا بدل تحلفوا مهرمتي تحلفوا كل سون تبي خميرة أن حمو أبزي يتوكل سكا ماله كم هم بزحت له هو تم جحلفوا ماله سلزي نزي أتوم كان حق زوم نخلينا هم حبرة تسب عمنا ماله بمحبرة تسب نزي يوم عمهم تحق زغله إذا نجرزي نزي مت عمتاتون عم بده زخنا ناز نجرزي يخون فل زلنا جينا بحجز مت أنا زول عم بده إيزي كم حبرة تسب كن كندال والله خن كلا لنا تدالينا بقول حبرة تسب قدم مصنع اعتمالك انتي انتي زوم سواد دچنقوم زلو انتي انتي زغدلوم دلو مصنع تجيركا ابنا وسوك في حبره تسب مالتي نزياتو عمو خغبرلوم زغل كدغفوم زغل حبره تسب مدل مدل دال مالتي تحبره تسب كاب بوقع فلطو مالتي ببوقع كورس ببوقع تمرتي نزي زمص زلو كبي نجر تدالي لو تصنحمو دحر الله قلب على امريكا لي وعب على الانجليز الو اورگانایزیشن کوم لز نگرات زکتاتلو گنا بوملو تی اب اروپا دی امریکا زولو حبرت اسبنا فحزبل حدا انتای زبال یونیفورم زوخان ودی ما نخلاتنا ناکولاتنا د زرگح اقبابلا ناکولاتنا د زرگح متنققتا ناکولاتنا د زرگح حگز اندا بازحنا مالتیو نزی حدش ولودو نزی زولو نای تگم ولودو مالتیو كم حبرة تسب كم يجينا عن حب جزور نغيل ورقت على لو كل نجار على لو تأتي هذا وقت تقفوا زلارا تانا يرئسي رجع أتي تقفوا زل سلز أبزي كان حجز نغيلنا أبتنا ورقة تخن خنا ما خر نغيل قال خن جبر نغيل أب كم زخول ده على لوم أب شنك زعات زلو كن كم حبرة تسب سايكولوجيكال رجع سلز اليوم زلو عقمنا خنا بركة نغيلنا ما نعطول ده حردا زمان أسياد يوم تقول يوم تحبرة تسب تقول يوم مالك كن فوت أزلنا نعطو بحبرة سب إنا ننبر بحبرة سب بتخرسان نقوم بحبرة سب نواسب بحبرة سب ننبر نو لك خم تحان تجانتا تجانتا قتولو تغينا تمتت أوتي قدام أي تعنو أم كنا تتم قلما تتت أرمل سلزنا إحنا قات هزبنا تعنو تمن إسينا خنو تاتو رجعتون لحرديت سألنا حدا يونايتد زغنا نجر كلونا تجامي سلزنا خم حبرة سب زي حجنا أتوز لنا كم بتزبلة قدايس لو زغنا كندالو لنا كنو دالو لنا بقوع نخلو ناب كلو زرقة حزلوه مدلاوات كيرنا تومنا أسي مالتيو ناب تحبرة تسب كقربو خمزلوه كابتي أبو نوي حزقة برسب أرأي أخوص دو خمزلوه كاب أبن دامستن أبن نا قلن تقوترهم أب كال حش زبالو بوتاتات مرخوي تبو مرخوي مفتقار مالتيو نو مستن زلوه محبرات مستمن قستو انو بعلو مزرام مالتيو زا عينت فنومن ودما زا عينت چنکل لنامو زعنت کبد حبر او تقم نر لنامو نتحاگا گزیلکا مستو منگستات ول طوطویلکا مزرابن سم معاتن کدلیو مالتیو سلاز حدش نگری ازی ابز 3 4 عامت زگتمنا بودوغا انسیو ابل الدکنسیو خون دک تبعاتیو مالتیو سلاز خم حبرت سب حجی خندالو ولن حگزنا خنا برکت نخلینا توم سباتون کتحگوز خم زلوکم سخاتکم کل سب حگز زلیو نو ازی نورمال نجاري دك أستس أنت خونك تفرح تخونك شنك تسمعك تخوينو نسبات من مخار نسبات قريبك زلك سخفتها توت تغليها نورمال سلز تحجز زلوا سب فلت الله حجز كم زي كم زلوا مالتشو تحجز زلوا أخ حجز الله مالس بأبنا ترى كاب واي مشكنا كم زي كم مخان نحنا أورجانيز دخان نجار غيرك تمني سنة بحكي كحجز كم دلوقتي تبغو سطات وانك هلونا يبحث تبغو سخونا لو تبغو سطات مالك سلست كريه خلقو حجز يدي ليو الناس أبرز الناس بزحية تناين عش إذا جرسي أقدسيو الناس بزح استرد أنا يمثلنا لو تبغو يرمي نبغى على مساتهم تم تم حجز دلوقتي مساتهم من كان حجزينا كان حجز حجز كم زدليو سي ميت خميت تبغو يرمسي كسيها جبرو أيتها ردوون كم زاد اليوم على تومان ياتو حدا حدا كم زي سيمينار دي أحد قبر كلها قال غيرك كم زي أستم هروزو عبيد سبات كتسو عقله كلها وحد سيد مزة وحد ماني سيد مزة نو سلزي إذن جرازي بحجز قد منا بدوه سلزو خانة كم حبر هذا سب تدالينا له كنت أنحن ببزل لنا يا أخواني
عقمنا خنقبر إلا بوكم إذا خبلكم قول لكم كلو زي فتير وزولو نوتي إذن هاي ليبيا قو عزي إذن هاي ليبيا قو عزي السوطة طوم تليلو ولا عان تخنزار كنحقز دوغ ندي حنو إلا هم كنزار باين خلي إذن ترى هما زين دحرا قتيلو زين هذا زي زدام زقت على تفسيسو ولا عندي نسوت أطوك بلا لغة نتيب زدولو حبرة السبكة نتيب زدولو من إسيكا عني إقر خطوة كلو قد دقفو تخون كمالي سلازي أو لو يحق واسقوا سيدي يناي أبتا عدي لو تخمت أبتا عدي زدولو بارنت كلقس بزو حت عار غير ليناي تهاجر أو قول قلوت أبكار باقي جوت أطوك بلو لو أتمن إسي سراح فترو لو رقات كفتر أبتا عدي زي كنت عارو اللي خلال لغة كاو حليف زناي اللي بيعو ون كمان مارات اخو السر كم جاي بلو ناوي حق واسكو اسك جبرا لهو كاو حليفو ابزي كنت حقاقز نغيلنا مالج حجي تمدرخ نعاخون كووكم انتاي كزارب دل مسيلكم بزعبا زا كامبين زلوكم رئيتو مالتي وي زلوكم درعتو نحر كم زنقبر كم زنقبر كتوب دل يغم وي دي ما تمن اسينا انتاي دوش انقو زلو بإيروبا بيك تقوبر تول يغم ازن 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 يو نتمن اسي تجي موزلو انتاي لان دي حركة نوتو جميرنا مو بزن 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 مغنيات نحقزو ونكبهال يكالي مالي سلازي ابزن كلتا زير ار اس تي نزارك مالتي اتي مدرك حجين عقم غير فلكم يا كدول زدل لسب كدول يغيلي مالي دول لكم تدليكم كدول لكم دولو تمدرخنا باخومي تهين مهين لخومينا فيتنا زلنا تعرفوا لكم قال لكم كاز كومنتي دولو وي دولو لي تحفل لي ابزو كومنتي كدول لكم تحساب نكاير مالتي ولا زوم اب بعد بلجيم ديو اب فرانس ديو اب فودو سبات اب صرغي خمز لكم مفلط يا وذا حد سبات اب صرغي خمز لكم مالتي سلازي سخاتكم وند حدا دويلكم ازن ازن مالتي ردان هاي تصغمكم اب غدنا خمز لكم اب صرغي خمز لكم قاليكم نعد انجليزي فوتون قاليكم كا ريجكت استبالكم سنصوكم مالتي خمز لكم مالتي نسخاتكم من نقروا تي هلو هلو تبو تبو كميلا يا اليوم افتكم انت تعرف زلو ما ما غرت يا مايت لا يفتح كوني لهم نقطي ولا كل شيء لا امور لا لا تعرف سي سان انا ما عرفت يا ماتي بصوتها تحسني يا نتي حصار لك شغل كان زبون ما يتذكر يا هو انا اختار السيكارت لازم ما يا يا جا هيوت ناتشرال جبل ما يحكي هو حتى كان امريكا تبعها كتيله تدينا هذه أوروبا تات نكات نكرات كذا تزرب تقولي بش يا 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 تزرب يا حجي نيا قبل كابس ونها تقولي وحسب كم في الأسماء تقولي جدا قبل ذلك هذه أوروبا لك عتب صحة كل سفنا حق كل كذي سياها أتاماي كل سب كابها قرو بتحلو نفسه فلما تعمله تحريها تخلها نقرأتها دفعت كانت حاسبوي حجي قدام نتاي كان حاسبا لنا كلها أنا إيرتراويا هواي جميل كان مالتي نابي نابي تينا زدنا أبونا يكون لا دينا يكون عند بانا إيزي جاست تي تايز باس لزلوه تي فتح حلوه ونتسبقى ديموكراس زلوه عادي سلوه زخونه قبول خا تفشو قصم
سلازي في قبولها خلو أوكي بين سمعك هذا بلا تحرك أي كناس مها خلو حنقول كأي تقولوا أجي أبريهم أبزين تيار دوم سلكا يا شو عطور قال قال سبات كذيهم تيار دوم سلكا نرجع تعمد قال ما له قصة كل ما له زيورا بلا تحرك يا أخي نصبهم كلها في لعبة لكا مع سويس مان قال قال خلاص سبات بسيط ولا نقدر الرأي حجي تيار خلو نوت سلاس بلو كانت زوال كاجل بزح سويشنا بلو أب أبوزو نتي بلوطة تابل دهاخا توصوات مالاتيو حجي أبريمو حاوي بزيو لذي تقوبرز لخا حساب ديو ولا تقوبرز لخا بلوات متعام تطوي نيشي تي فيديو زي متلاوناي نمبر كل سب دهون دارو مانتظر منع فيه تعال yeah. شوف حسابي تقبل زلحة ما إخزاري هر تكفتا بس عنا هاي نلقاها بسرعة بس الشيء خلص ذلبي Thank you yeah. تي فيديو نسرحيهم كاو بقبلنا عن نتهم يعرقتنا ون نعدم مالتيو نو سلزي yeah. نقتلو تي كامبين مالتيو منعدو زغرت سلسة ورح بعد ورحي حجين أبتو ورحة شعة ورحة شعة بليبيا البحر يزموت قنسي مال نو حجي يوم تي زبا قسلو قزي حجي تي سادوم زقس قسلو حجي اللو بعل السودان كدوم زقس قسلو أبي توبيا زقس قسلو ربحي بزعبا قنزبي نانزار بزلنا مليار دي بزوح قنزبي ردي غاني سلزي توم سبر بحا ليتن معالتن قسلو قسلو نحنا غان تدكيسنا زدنا قر مليو ردي غان زدنا قر مليو سلزي غم حبرة تسب كابقوهي كيكونو خلو خي غات امو خلو حجي نحنا كنزارب كنكل علينا نو خلو زقني ارتراوي تحاتيت كايو حفتغا وي حفتغي بلي باخت مصه تدلل هوتيل كايو واي نو نو از بلاك نو نزغن ابزي حسابي كفلك ابري مو يغريتا كل قتل قتل مش نغريتا مثلا لو مسلك ابري محاول بنا بيريتا ايش تاي تصقم على تما استا سلسلتين قالن عزوب خلو هاب سلسلتين قالن بتن زبن زحنا انت يلوم سيدنا يلو مويتا متقا تمسي ناي قريتو انت عزاباي ناي سي چانل كازولو ما تار ساعات زمس ناي غريتو تاخد تدبي اتصر في كوينو حاي زبنا تركي خاني اوري حجي متي تنفاس ندحني لكا نمن تاي دو تعرف نمن تاي دو تعرف نمن تغني دو تعرف هو ما تاكان لليلي اوري محاول مسردو تاخونا لو مستكا نزل زور دانا زلو شبير نعم لا نلو منو بسر في تمت نقري الآن تعيم مني مالك عبري موت عيم كا مالا تايكون ويك عبري موت عيم كا أنا تعيم مني مالا تايكون تايدا تامي الله تامي الله نبهلا لنا مغنياتو نحنا كمتي بقدام أي